السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فنحمد الله جل وعلا أن يسر لنا هذا اللقاء، وأسأله أن يجعله لنا لقاء مباركا. فمجمّر درجة قيتاتنا الله سبحانه وتعالى لا مسجنه فلقال له إهين مكمامة تملسان دنقنان يادرقن قيتان الحمد لله رب العالمين. بمكتلن بندذين الساعة لاي بسامنت عندكن يا دعوة بروغرام اندالن تنقاقرن نبرة كذا قوايا يزاري يدعوة بروغراماتشن انكتلالن بالله سبحانه وتعالى فكاد. يزاري يدعوة بروغراماتشن يميهونو بالفو يجمرنو يهونو يالجرسنو عند رأس نبرة በጣም መስፈላጊ የሆነ ርዕስ ነው። ርዕሱ ሰፊና ቆም ብለን ማውራት ያለብን ስለሆነ ነው ዛሬ ለመቀጠል የፈለኩት በአላህ Subhanahu Wa Ta'ala ፍቃድ። ይሄም የሚሆነው አስባቡ رقة القلب ቀልባችንን እንዲረጋጋ የሚያደርገን ነገር ምንድነው የሚለውን በአላህ Subhanahu Wa Ta'ala ፍቃድ አብረን የምናየው ይሆናል። ለማስታወስ ያክል ባለፈው ሳምንት ከነዚህ አስባቦች ውስጥ ተቅሪባን 3ን አይተን ነበር ያሳለፍነው። እንደ መግቢያ ቀልብ የሚባለውን ነገር መጨነቅ እንዳለብን፣ ሁላችንም በሱ ጉዳይ ላይ መጨነቅ እንዳለብን ካየን በኋላ ቀልባችን እንዲገራለን እንዲረጋጋ የሚያደርገን ምክንያቶች ሶስቶቹን ጠቅሰናል። የመጀመሪያው አምላካችን ጌታን አላህ Subhanahu Wa Ta'ala ማወቅ በደጋግ ስሞቹ በጥሩ መገለጫዎቹ ወከذلك አምላካችን አላህ Subhanahu Wa Ta'ala ዒባዳ የሚገባው አምላክ እንደሆነ መስክሮ ያን ነገር በመቀበል አላህን Subhanahu Wa Ta'ala በዒባዳ ነጥሎ መገዛት እንዳለብን ይሄንም በሰፊው ያየነበት ሁኔታ ነበር። ይሄን በማድረጋችን ቀልባችን እየላላ እየተስተካከለ እንደሚሄድም ይሄንም በሰፊው ያየነበት ሁኔታ ነበር። ሁለተኛው ተደብር ቁርአን العظيم يتكبرون يا الله سبحانه وتعالى القرآن الذي هو كلام الله وليس مخلوق. إهن يا الله قالا قوم بلن أنببانو ما استنتناتشن. إهن بمادرقاتشن قلباتشن يترقاقا يهيدال بلن أيتنال. صوستنيو تذكر الموت موتا ما استاوسنو. موتا هو اللي من ناستاوسكو هنا إهي قلباتشن لستكاكل ቀልባችን እንዲረጋ የሚያደርግልን ምክንያቶች ውስጥ የሚጠቀስ ነው ማለት ነው። አላህ ካለ ዛሬ አራተኛው እናያለን። من أسباب رقة القلب الرابع تذكر أحوال القيامة. يوم القيامة كانن ችግርን መከራን የሚመጣው የሆነው ነገሮችን ማስታወስ ነው። وهو يوم عظيم تلك يهون كنو إهن كان يمناستوس كهونا قلباتشن يتستكاكلا يرقال لن يهيدال إهي كل يبع الله سبحانه وتعالى يامن باريا يوم القيامة لا يمكستون شقروشن ما استوسا اللبت كحساب كجنك ከፍራቻ መከራዎች ሁሉ የሚመጡበት የሆነው ቀን ያ ቀን ማለት الله سبحانه وتعالى
ከአባታችን አደም አለይሂ ሰላም ጀምሮ እስከ መጨረሻው በዚያ ዱንያ ላይ ለሚኖረው አካል በአንድ ሜዳ ላይ ሴቱንም ወንዱንም የሚሰበስብበት የሆነ ቀን ነው። ሑፋተን ዑራት በዛ ቀን ላይ ሲሰባሰቡ እግራቸው ባዶ የሆነ ቀን ነው። አይ ጫማን አይለብሱም። ዑራት ሰውነታቸው ደግሞ ልብስን አልለበሰም፣ ራቁታቸው ነው የሚሆኑት። ያን ቀን አስታውሰው እናታችን አይሻ ረዲየላሁ ተዓላ ዐንሃ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም የውም ቂያማ ሰዎች የሚቀሰቀሱበትን ሁኔታ ሲናገሩ ካዳመጠች በኋላ ደነገጠች። አይ ሰዎች የውም ቂያማ አንድ ሜዳ ላይ ወንዱም ሴቱም ራቁቱን ሆኖ ይሰባሰባል የሚለውን ነገር ስትሰማ ደነገጠች። الحديث الذي أخرجه الإمام البخاري ومسلم أن عائشة رضي الله تعالى عنها سألت النبي عليه الصلاة والسلام الرجال والنساء ሴቶችም ወንዶችም እንደዛ ነው የሚሆኑት የሚሰባሰቡት አንድ ቦታ ይቆማሉ ራቁታቸውን አንዱ አንዱን አይመለከትም አፈተገላውን ብላ ጠየቀች። فقالها النبي عليه الصلاة والسلام يا عائشة الأمر أشد من أن ينظر بعضهم إلى بعض كانوا كنت ذلك كان إلى اللم أنت عائشة وي ጉዳዩ በጣም የበረታ ነው። አንዱ ከመመልከት የበረታ የጠነከረ ቀን ነው እንጂ ሰው ያን ነገር አስተውሶ አጠገቡ ማን ያለው ወንድ ነው ሴት ነው ቀይ ነው ጥቁር ነው የሚለው ነገር ከነጭራሽ የሚያስታውስበት ቀን አይደለም። ቀኑ ቀላል አይደለም። وكذلك جاء في الصحيحين رجم የሆነ حديث يوم القيامة يمكستوا النجر يا الله ملتنا عليه الصلاة والسلام ينقلنا من حديث أبو هريرة عن النبي عليه الصلاة والسلام قال يجمع الله يوم القيامة الأولين والآخرين في سعيد واحد فيسمعهم الداعي وينفضهم البصر وتدنو الشمس فيبلغ الناس من الغم والكرب ما لا يطيقون وما لا يحتملون. من قال الرسول عليه الصلاة والسلام الله سبحانه وتعالى يتنسيكن يوم القيامة سووشن هلو يسبسبال كما جمروا كآدم جمروا اسكما جرشوا قيامة سيكم ناس يالون سو هلو في سعيد واحد بعند ميدالي فيسمعهم الداعي روك يالله يمي نقر نقر هلو يمي سما يهون ميدالي هلو سو يمي تايبت يهون ميدالي وتدنو الشمس سحيبة من متكربت يهون كان فيبلغ الناس من الغم والكرب ما لا يطيقون وما لا يحتملون. በዛኛው ቀን ላይ ሰዎች ላይ ይደርስባቸዋል ሐሳብ ጭንቅ መከራ የማይችሉትን ነገር የማይሸከሙትን የሆነን ሐሳብና ጭንቅን በእነሱ ላይ ይደርስባቸዋል። ለብዙ ሺህ ዓመት ነው ያ ሜዳ ላይ የሚቆሙት። ፀሐይ ወደ እነሱ ቀርባለች። እንደ ስራቸው እንደ ጥፋታቸው ደግሞ ፀሐይ እነሱ ጋር ተቀርባ ታስተካያቸዋለች። ከነዛ ውስጥ ፀሐይ ወደ እነሱ በመቅረቧ የተነሳ ከሰውነታቸው የሚወጣው ላብ ሰውነታቸው ሙሉ የዋጠበት ሁኔታ አለ። ከነዛ ሰዎች ውስጥ ከሰውነታቸው የሚወጣው ላብ እስከ እምብርታቸው የሚደርስበት ሁኔታ አለ። እንደ ወንጀሉ እንደ ስራው ይህ ሁሉ መከራ ይመለከታሉ ሰዎች።
مفتين يفلقالو كانوا قال አይደለም فيقول بعض الناس لبعض ألا ترون ما أنتم فيه ألا ترون ما قد بلغكم كثير سوي لكثير ይባባላሉ በዚህ ሰዓት ብዙ አመት ከቆሙ በኋላ ያለንበትን ችግር ተመለከቱ ምን የደረሰብን መከራን አታዩምን ምን እናድርግ እሺ መፍትሄ ፈልጉልን ይባባላሉ እርስ በራሳቸው ألا تنظرون من يشفع لكم إلى ربكم እሺ እንደው የሆነ ሰው እንፈልግ ከኛ ውስጥ ወለማካችሁ አላህ Subhanahu Wa Ta'ala ሄዶ አማላጅን የሚሆንልን ጉዳያችንን ችግራችንን የሚነግርልን ቢያንስ ጉዳያችን ብቻ እንዲነግርልና ካለንበት መከራና ችግር ቦታ ላይ ተነስተን ሁላችን ወደ ቤታችን እንገባ ፍርድ እንዲፈረድልን እንፈልጋለን ይላሉ فيقول بعض الناس لبعض اوتوا آدم اسور አባታችን ወደ አደም ሂዱ አደምን ጠይቁት አደምን ላኩት فياتون فيقولون يا آدم أنت أبو البشر خلقك الله بيده ونفك فيك من روحه وأمر الملائكة فسجدوا لك اشفع لنا إلى ربك ألا ترى ما نحن فيه ورباتاتشن آدم يمتالو أنت أباتاتشن وي أبو البشر يسوى كل أباتي هونكو الله سبحانه وتعالى بأجل فترك ወራንተ ደግሞ ሩህን ነፍቷል መላእክቶችን ደግሞ አዟል አንተ እንዲያጎነብሱ እሺ አምላካችን ዘንድና አማላጅን ሆነልን ጠይቀልን ፍርድ እንዲያስተላልፈልን ያለንበትን መከራና ችግር የተመለከትከው ይሉታል አዳምጥ አደም የሚመልሰውን ነገር አዳምጥ ጥፋትን ብሎ የሚያስበውን ነገር በማስተዋስ ይህን ነገር ከመጠየቅ ወደ ኋላ ይሸሻል فيقول آدم إن ربي غضب اليوم غضبا لم يغضب قبله مثله ولن يغضب بعده مثله وإني نهاني عن الشجرة فعصيته نفسي اذهبوا إلى غيري اذهبوا إلى نوح آدم عليه السلام من الال أني زاري أملاكي بتأم تقوت طوال عند زين القطة كذب في تقوتوا آياكم عند زين القطة ونفيتم أي قطة الله سبحانه وتعالى أني لكم الله كالكلين بركة تشينيو أزاف عند البلاء እንዳልነካ ከልክሎ የነበረ ነገር ግን የሱን ትእዛዝን በመጣስ ያቺኛዋን ዛፍን በመብላት ከጀነት ወጥቻለሁና እኔ በዚህኛው ወንጀሌ አምላኬ ፊት ለፊት ቆሜ አማላጅነትን ምጠይቅበት ደረጃ ላይ አልደረስኩም ነፍሲ ራሴን የሚያድረኝ ነገር ፈልጋለሁ اذهبوا الى غيري ሌላ ሰው ካሂዱ ከቻላችሁ ወደ ኑህ ሂዱ ብሎ ይናገራል آدم عليه السلام يا يسرى وانجل عندك وانجلنات ولا تقرب هذه الشجرة تبالت وزافا بمن كاتتشونه ومع ذلك كالذنيا وانجل آدم عليه السلام قد تاب إلى الله فتاب الله عنه وقبل توبته ودع الله توبان أدرقوال الله توبان تقبلوتان ومع ذلك إهن تلك وانجل آيتات بالذنيا وانجل ولا جيتايقا مقرب الفلق ملال فما بالك أنا وأنت بيكانو يمن سنة وانجل راسك يا سنة تنكهيل فيأتون نوحا فيقولون يا نوح ولا نبي نوح عليه السلام يمتالو أنت نهوي أنت أول الرسل إلى الأرض وسماك الله عبدا شكورا اشفع لنا إلى ربك ألا ترى ما نحن فيه ألا ترى ما قد بلغنا
ወደ ኑህ አለይሂ ሰላቱ ወሰላም ይመጣሉ አንተ ኑህ ወይ አንተ ከነቢያቶች እንደ መልእክተኛ መጀመሪያ የተላከው አንተ ነህ አላህ Subhanahu Wa Ta'ala አንተን አመስጋኝ የሆነ ባሪያ ብሎ ጠርቶካል እሺ ወደ ጌታህ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala አማላጅን አድርግልን ያለንበትን መከራ አትመለከተምን የደረሰብን ችግር አታይምን ብሎ ይናገራል فيقول لهم أي نوح عليه السلام إن ربي قد غضب اليوم لم يغضب قبله مثله ولن يغضب بعده مثله وإني كانت لي دعوة دعوت به على قومي نفسي نفسي اذهبوا إلى غيري اذهبوا إلى إبراهيم الآن أي أنا جيت الله سبحانه وتعالى بتامي تقطعوا زاري عند ذلك قطع كذب في تقطع ما ياكم ورفيت ما يقطع أنا دقمو عندك دعاء نبرتشين ያን ዱዓ ህዝቦች ላይ ለምኝባቸዋለሁ አጥፋቸው ባለበት ጊዜ በጣም ዳዕዋን 950 ዓመት ሙሉ ዳዕዋ ያደረገ 950 ዓመት በደብቅም በግልጽም በነጠላም በሰብስቦም ወለነዱ ዳዕዋ ያደረገ አልቀበልም በላንዱ ለአንዱ አባት ለልጁ አያት ለልጁ ለልጅ ልጁ ያስተላለፈ ኑህ እንዳትከተሉት دعوة እንዳሰሙ ጆራቹን ያዙ ይያሉ እርስ በራስ ይመካከሩ ነበር በዚህን ጊዜ ኑህ አለይሂ ሰላም لا ተዘርና ያላቸው አንድ ምድር ላይ እንዳታስቀራቸው ዱዓ አደረገባቸው አላህ ተፋቸው እኔ ይሄን ዱዓ ማድረግ አልነበረብኝም ግን አድርጌያለሁ በዚህ ደግሞ ጌታዬ ፊት ለፊት መቆም ስለማልፈልግ ነፍሲ ነፍሲ እኔ ራሴ የሚያድነኝ ዛሬ ከዚህ መከራ የሰራቱ ወንጀል እንዴት እንደምናገር ስለምፈራ ወሌላ ሰው ሂዱ እሱ ወደ ኢብራሂም ሂዱ ብሎ ይልካቸዋል فيأتون إبراهيم فيقولون أنت نبي الله وخليله من أهل الأرض أنت يا الله من التنيانك يا الله وداجنك كمدر لا يكالو سووش እስቲ አማላጅን አድርግልን አላህ ዘንድ ያለንበትን ችግር መከራ ተመለከተምን የደረሰብንን ችግር አታይምን فيقول لهم إبراهيم إن ربي قد غضب اليوم لم يغضب قبله مثله ولن يغضب بعده مثله وذكر كذباته آي أني الله في اللي في قومه النجر متأيك الفلق الله زاهبت أم تقوتا كيف تقوتهم ما يكون قطة كذابوا هلا يسرعون صوص وشتوشن يناقران وشتا يبانو مكو يمجمع أنه شتا يدقسوا من دلنا الناس يملكوا تنطاوتن أفرسنا مجرشا لي ያኛውን ፋሱን ዋንኛው ላይ አንጠለጠለና ሄደ ማን فعل هذا بآلهتنا ብሎ ጠየቁት ማን ነው በእኛ አምላካችን ላይ ይሄን ነገር የሰራው قال قد فعله كبيرهم ايه ትልቁ ነው የሰራዋል አንደኛው እሸት ብሎ የሚቆጥረው ይሄን ሁለተኛ እነሱ ጣዖትን ለማምለክ ለሄዱ ሲሉ فقال اني سقيم እኔ በሽተኛ ነኝ አዎ የቀልብ በሽታ አለብኝ ይሄ ሽርኩስ ወረክ በሽታ ስለሆነ አልሰራም አለ ይሄን ነው ሲቆጠረው ሶስተኛው ያኛው ሙጅም የሆነው መንግስት ከሚሱ ጋር እየሄደ በያዛቸው ጊዜ ያ ሙጅም የነበረው መንግስት ምንም ያደርገው ወንድና ሴት አብሮ ሲሄዱ ካየ ባይና ሚስት ከሆኑ ሚስቱን ይወስዳል ወይ حرام ይሰራባታል أما أهتنا ونمكو عينكاتهم كإجرام ما جرى شيء درس إجرام مارت أهون فرنجو الله بطبيعة بفطرة عندنا نقول نقول نفلكم بمالت وندك سيد كأنفلالكم من الدرارك سيد كسيد ويندك ما وندك وند أي ما وطنم
ለምን ወንዱ አይቀይሮም ሴቷ ለምን አትቀይሮም ማለት ጀመሩ ይሄ እኮ የመጨረሻ አእምሯቸው ከእንስሳ የባሰ ነው እንስሳ ከእንስሳ የባሰ አእምሮ ያላቸው ይሄም እንደዛ ነበር የሰው ሚስት እንደሆነች ያወቀ ባለትዳር መሆኑን ያወቀ ይፈልጋታል ኢብራሂም ገብቶ ተጠየቀ فقال انها اختي على እህቴ ናት አለ የፈለገበት ማለት እህት ነው የዲን እህት ነው ኢላ ነገር ይፈርጥልከና ናም የዲን እህቱ ነች ከተው ሲወጣ እኔ እህቴ ናት ብያለሁ እንዳታዋርጅኝ አላት ይሄ እንደው ሸት ተቆጠረ እሱ ዘንድ እነዚህ ሶስት ሴቶችን ጠቀሰና ላ ነፍሲ ብሎ እኔ እዛ ቦታ ሸፋዓ ማድረግ ነገር የለም አለ اذهبوا الى غيري اذهبوا الى موسى ወደ ሙሳ ሂዱ ወደ ሙሳ ይመጣሉ فيقولون يا موسى أنت رسول الله فضلك الله برسالاتي وبتكليمه على الناس اشفع لنا إلى ربك أنت مساوي الله سبحانه وتعالى ملتين يادرقك كملتين يشدك مهول أسبلتك الله سبحانه وتعالى أناقرك وبعد الدنيا ليالك السين هو قال لنبتن شقنا مكرات تايمنا أما لا جنهون اللي نبولي تأيكتها فيقول إن ربي قد غضب اليوم غضبا لم يغضب قبله مثله ولن يغضب بعده مثله الله أملاكي زي بتاعي تقطع عند ذلك قطع كذا تقطع ياكم ولا في ما يقطع وإني قتلت نفسا لم أأمر بقتلها نفسي أنا يعتزكت النفس نقدركت እኮ ያን ቀን አሰን ከዛኮ ወደ አላህ ተውባ አድርጎ አላህ ይቅር ብሎታል ከዛኮ በዚህ ወንጀሌ አምላክ ፊት ለፊት መቆም ስለማልፈልግ ራሴን ነው ማዳን የምፈልገው اذهبوا الى غير اذهبوا الى عيسى ወደ ኢሳ ሂዱ ይላቸው ወደ ኢሳ عليه الصلاه والسلام ይመጣሉ فيقولون يا عيسى أنت رسول الله وكلمت الناس في المهدي وكلمة منه ألقاها إلى مريم وروح منه أنت الله من التنيانك بعله قال له يهونكو كمريم لمتاكو اسي አማላጅን አድርግልን ብሎ ይጠይቁታል ያለንበትን ችግር መከራት ተመለከተመነ ኢሳ አለይሂ ሰላም ይሄ ሲመለከት አላህ ዛሬ በጣም የተቆጣው ተቆጥቶ ማያቆም ቁጣ ወደፊትም አይቆጣው ከዛ ወንጀል አልጠቀሰም ኢሳ ነገር ግን ምናል ነፍሲ አይ ራሴን አልፈልግም ማለት اذهبوا الى محمد صلى الله عليه واله وسلم وده رسول هيدو يلاچو وده محمد عليه الصلاه والسلام فياتون الى محمد عليه الصلاه والسلام يا رسول الله يا محمد انت رسول الله وخاتم الانبياء وغفر الله لك ما تقدم من ذنبك وما تأخر اشفع لنا إلى ربك أنت الله من التنياوي يا نبيات كل مدمدما يهونكو الله سبحانه وتعالى يالفون وانجل يمتان وانجل له يكر يتبالكو من التنياوي السي أما لا جنادر قلن الله أنت يكلن سؤالكم متى الله أنت متى يغفر لي فرد فيقول النبي عليه الصلاة والسلام أنا لها إيه قد لني نو عيني مقبع عيني متيقوا قال فانطلق فآتي تحت العرش فأقع ساجدا لربي ثم يفتح الله علي ويلهمني من محامده وحسن الثناء عليه شيئا لم يفل أحد قبلي عرش بتاشهجي أقول بسالو إلى رسول عليه الصلاة والسلام لقيتين الله سبحانه وتعالى راس زكا درجا قربسالو الله انا مقسوالو الله انا امسجنوالو للاجي ما لاقوا የምስጋና አይነቶች ሁሉ አላህ ያሳውቀኛል በሰዓቱ አላህን አመሰግነው አላህን አወድሰዋለሁ በዚህ ጊዜ ثم يقال يا محمد ارفع راسك سل تعطى اشفع تشفع أنت محمد وي
ጭንቅላትህን ከፍ አድርግ ከመሬት ጠይቅ ይሰጥሃል أما الملك تفلق على يدرق الله تيق تبالو فأرفع رأسي فأقول يا ربي أمتي أمتي جيتاي وي هزبوتشي كذي مكرا أوتاتشو فردكن أسلال فلن فيقول يا محمد أدخل الجنة من أمتك من لا حساب عليه من الباب الأيمن من أبواب الجنة وهم شركاء الناس فيما سوى ذلك من الأبواب أنت محمد وي كهزبوتشك بكنيو بر مقبي علي سبسباز قباشي توسنوچن እነዚህ ሰዎች ላይ ምንም አይነት ሂሳብ ያለባቸው በዚህ በር ደግሞ ሌላ ሰዎችም ደግሞ የሚገቡበት የሆነው الذي رسول الله عليه وسلم انا سيد الناس يوم القيامه ولا فخر له محل شاهدوا ايه ሁሉ ሐዲስ የተነገረን ይሄ يوم القيامه የሚከሰት የሆነ መከራ ችግር ቀን ነው እንኳን እናንተ ከተወለድንበት ጊዜ ጀምሮ ወይ ራሳችን ካወቅንበት ጊዜ ጀምሮ በወንጀል በጥፋት ተዘፍቀን ያለነው ሰዎች አይደለንም حتى الانبياء ነቢያቶችም ራሱ يوم القيامه ይላሉ نفسي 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 ይላሉ ራሴ نفسي نفسي ይላሉ ቀኑ ቀላል አይደለም ያን ቀን አስታውስ يوم القيامه يوم القيامة لميكسون مكروشن تشجروشن أستوساتشو متأستوس كهنا قلبك يجرالك يساسالك يهدان يترجع يهدان السيشين القرآن آية أستوسو كما قال الله جل وعلا في سورة الحج بداية الحج يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم يوم ترونها تذهل كل مرضعة أما أرضعت وتدع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله الشديد الله سبحانه وتعالى الذلال أن أنت سوت شوي باتك عليه هلنا من المتكسو اتقوا ربكم الأملاكات فروت أملاكاتهم بعبادة تجازوا إن زلزلة الساعة شيء عظيم ياتنوا كنكو يوم القيامة يوم يتمن كتكتوكو شيء عظيم أي تلك يهون كنو أمر عظيم تلك يهون كنو بتام يسفر يهون كنو يوم ترونها تظهر كل مرضعة أما أرضعت تملكته يتنيون الناس نات بزي الدنيا لي يراسوا اللج توت يتبايا اللون توت متباتن يالا قومون إيالك كسا إيايش إيشالك يمتولج الناس أرشلك بزي الدنيا لي أما يوم القيامة كانوا يقلب بتال الناس يمتاتبعوا الليج رستوا تتاو براسو عصب براسو السرا براسو قداي توتر الليج كم تتابعوا قناقوا يتبع للجنو وتدع كل ذات حمل حملها يا كان مالت أركزي هنا تشواسيت ما تراوس ያለው ልጅን በድንጋጤ የምትልበት የሆነ ቀን ነው አዱኛ ላይ የትኛው እናት ናት የትኛው ሴት ናት ያረገዘችው ልጅን እንኳን ዝም ብሎ እንዲወርቅ አይደለም ሆዶስ ራሱ ሲንቀሳቀስ ጨነቀለታለች ግን يوم القيامة በድንጋጤ እርጉዝ የሆነችው ሴት ራሱ ሆዶስ ያለውን ነገር ጥላት ትሄዳለች وترى الناس سكارى يوم القيامة ሰዎችን ትመለከታለህ ታያቸዋለህ የሰከሩ ጭንቅላታቸው ተቀያየረ የሚወርቁ የሚነሱ ከራሳቸው ጋር የሚያወሩ
ሱካራ ሰክሯል የሚያሰክራቸው ጉዳይ ደግሞ አስካይ ነገር ተጠቅሞ አይደለም وما هم بسكارى ولكن عذاب الله الشديد አስካይ ነገርን ተጠቅሞ አይደለም የሚሰከሩት ግን የአላህ Subhanahu Wa Ta'ala ቅጣትን እሳን ሲመለከቱ እሱም በማየታቸው በመደንቀጥ ነው የሚሰክሩት ይሄ ትልቅ የሆነ ቀን ነው ይሄን አሳውስ ይሄ የምታሳውስ ከሆነ ቀልብክ እየተረጋጋ ይሄዳል ማለት ነው إذا يكن مالت يوم القيامة إيه هو مكرانا شجر يمكسبت يوم كان يقول الله جل وعلا يا أيها الناس اتقوا ربكم واخشوا يوما لا يجزي والد عن ولده ولا مولود هو جاز عن والده شيئا إن وعد الله حق فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور أن نسويش إلى الله سبحانه وتعالى الله سبحانه وتعالى تكلن يهون فراشان فرو ياتشنيوان كان أبات كاللجو يما يتقنبت يهونو كان إذا اللجم دقمو لأباتو يما يتقنبت يهونو كان يا الله قال حقنا እቺ አዱኛ እናንተ እንዳታታለል በአላህ Subhanahu Wa Ta'ala እና ከአላህ Subhanahu Wa Ta'ala ዒባዳ እናንተ እንዳታዘናጋችሁ አላህ Subhanahu Wa Ta'ala ይነግረናል ትልቅ የሆነ ቀን ነው ያ ከማል كما قال الله جل وعلا فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى وبرز الجحيم لمن يرى فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى فإذا جاءت الطامة الكبرى يوم القيامة يتشنوا كان كما التاج طامة الكبرى يتفلق يبت كلهم سو متفلق يهونشوا كان عند سراتشو يوم يتذكر الإنسان ما سعى لك يا ماسيكم يا مكراسا سيدرس سووش يساو سالو الدنيا ريالو يسرت النقر وبرز الجحيم لمن يرى جهنم صادق مكفت هنا لسووش بكذا متتايبت كان ያን ቀን አስታውሱ فأما من طغى ከአላህ ትእዛዝ የወጣ ሰው የጠመመ ሰው وآثر الحياة الدنيا ጊዜያዊ የሆነችን የዱንያን ህይወትን ያስበለጠ ሰው فإن الجحيم هي المأوى የሱ መግቢያና መቀመጫው እሳት ነው የሚሆነው አየህ ትልቅ የሆነ ቀን ነው የውመል ቂያማ አስታውሰው ይሄ ስታስታውስ ወንጀል ከመስራት ጥፋት ከማጥፋት ሰው ከመበደል ትቆጠባለህ ወንጀል ሲወደቀ ሰው የሱ መግቢያ እሳት እንደሆነ ካስታወስክ ከወንጀል ሁሉ ትርቃለህ ሁለተኛ ሰዎች እነማን ናቸው ያን ቀን ምንም ይሉት وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى أما الله أملاك يفراسوا في الله في اللي في تقوم اللبولو فرتو كما تفون أقر قوتون أقر يسراسوا نفس سميت كما كتل يقتبسوا يسو مقبع جنة نميحون وادا إن كان السوس يا كان يوم القيامة قال القرار لهم فإذا جاءت الصاخة يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ
شأن يغنيه فإذا جاءت كمتاتين وكان صاخة سووچن ከተኙበት ቦታ ላይ መቀሰቀሰው ነው يوم القيامة ያ ቀን ሰውየው ከወንድሙ የሚሽሽበት የሆነ ቀን ነው ከአባትና ከእናቱ የሚሽሽበት ቀን ነው ከጓደኛውና ከልጁ የሚሽሽበት ቀን ነው ሁሉም ሰው ያን ቀን لكل امرئ منهم يومئذ شأن يغني راس የሚያብቃቀው ነገር አለው ምንድነው መሰራው ምንም ያዋጣኝ ምን ማድረግ አለብኝ ብሎ ሁሉም ይጨነቀው በዛኛው ቀን ማንኛውም ሰው የፈለገ ሰው መልካም ነገር አሳልፎ በዛችኛው ጊዜ የሚሰጥ ነገር የለም ኢዳ አዩሃ الإخوة ቀልባችን እንዲረጋልን ቀልባችን እንዲረጥብልን እንዲረጋጋ ከፈለግን እቺኛን የመከራ ቀን እናስታውስ ይሄ አራተኛው ነው አምስተኛው ቀልባችን እንዲረጋልን ከፈለግን ማድረግ ያለብን كثرة ذكر الله تعالى ذكر النافذة ذكر متابزا ከሆነ قلبك يلالا يهيدال يقول النبي عليه الصلاة والسلام في الحديث الذي أخرجه الإمام البخاري ومسلم من حديث أبي موسى الأشعري رضي الله تعالى عنه أنه قال مثل الذي يذكر ربه والذي لا يذكر ربه مثل الحي والميت رسول عليه الصلاة والسلام من الذيلال يسوي يوم السالي الله نبذو ذكر يميسونا الله ذكر ما يدرق أكال عند موتنا بيوت اندال سونوان ذكر يميابزاسو بيوت اندال لنو ذكر دقمو يما يلسو عند موتنا ري الله ملتنيا عليه الصلاة والسلام لمن ذكر مالته مرقاقات يستهال كما قال الله جل وعلا الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب النذاب الله يامنوا سوّج قلباتهم مترقاقوا الله سبحانه وتعالى ذكر بما درقنا أواج سمو على بذكر الله الله بما وصنوا بما استوصنوا بما انساتنوا قلباتهم من رقاقوت أيه قلب እንዲረጋጋ ትፈልጋለህ ذكر አብዛ ذكر የሚያበዛ ሰው ከሁሉም ሰዎች ቀድሞ ነው የሄደው كما قال النبي عليه الصلاة والسلام في الحديث الذي أخرجه إمام مسلم من حديث أبو هريرة رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم قال سبق المفردون أن ذا سوي قدمو هيدو بملكام نقر هيدو قالوا يا رسول وما المفردون يا رسول ما ناتشو قال الذاكرون الله كثيرا والذاكرات كسوج بطرون أجر قدموا يهيرت إنما ناتشو سيبالو الله سبحانه وتعالى أبزتو ذكر من سوج ذكر بتام تنش كلا العبادة لو تلكن أجر ميستهنا ملاسك الذكر علم أمدو ذكر متعلم أمدوكو للا نجر ما السبن تاقوموا الله جزيين لكم متفنقل لمن ناقر جزيين لكم لمن ملاسة بيزينه سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر ياركنوا جزيين لهم حسابك السبب الله قلبك يرقاق الله قلبك يترقاق يهدال بل ذكر ومالة دقمو يخير ميزانه اللون يدفع لك سلام يدرق اللهنا ذكرا ودع الله تودى يمبالو قالته وشالو بحديث إنما اتوا في الصحيحين من حديث أبو هريرة قال النبي عليه الصلاة والسلام من قال سبحان الله وبحمده في اليوم 100 مرة حطت خطاياه وإن كانت مثل زبد البحر قدامت إن حديث عند سو بكن وسط سبحان الله وبحمده متون جزي يميل سو كاله ወንጀሉ ይራገፍለታል
የሱ ወንጀል እንደ ባህር የበዛ አረፋ የባህር አረፋ አለ እንደዛ የበዛ መራሱ ቢሆን ይራገፈለታል አላህ መልእክተኛ አለይሂ ሰላም ኢዘን ዚክር በማለት ወንጀልክ ይራገፍልሃል ቀልብክም እየተረጋጋ ይሄዳል ስድስተኛው ቀልብክን ሊያረጋጋ የሚያደርግልህ ነገር ቀልብ ጥሩ ነገር እንዲጸና የሚያደርግልህ ነገር ስድስተኛ የሚጠቀሰው مطالعة سيرة النبوية وسير العلماء والصالحين السيرة رسول عليه الصلاة والسلام سيران الدامت أنبب تمار بكن وسط كمتارقوا بروغرام وسط 10 دقيقة لمن يهونم يرسول عليه الصلاة والسلام تاريخاتهم تمار أنبب الدامت እሳቸው ለኛ ቁድዋ ናቸው ትልቅ የሆነ ምሳሌ ናቸው ከተወለዱበት ጊዜ ጀምሮ እስኪሞቱ ድረስ አለይሂ ሰላቱ ወሰለም ያሳለፉት ህይወት ለኛ ትልቅ የሆነ ትምህርት አለበት لقد كان لكم في رسول الله أسوة حسنة ተገዘርጎላቸዋል በመልእክተኛው ትልቅ የሆነ ምሳሌ እሺ ረሱል ያሳለፉት ያዱኛ ህይወት እኛ ከምናሳልፈው ህይወት ጋር እናነጻጽረው ومع ذلك የተረጋጉ ቀልባቸው ተረጋጋ ነበር ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም አሁንኛ ኑሮ ተወዷል መከራ መታበል እናወራለና የሚበላ ነገር አተናል ከቤታችን በዛ መነሰም አለ አይደል ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ለሁለት ወር በተከታታይ ቤታቸው ሳይቀጣጠል ያለፈበት ቀን ነበር የትኛው መከራ ነው የምናወራው የትኛው ደስታ ጠፍቷል ብለን የምናወራው አማን ትንሽ ያመን እናማራለን ወይኔ ይመም መረኩኝ ምን አጠፋው አላህ ትላለ ታማራለ ረሱል ግን ሲታመሙ የሚታመሙት የአንድ ሰው የሁለት ሰው ህመም እነሱ ላይ የሚደርስባቸው የነበረው አለይሂ ሰላቱ ወሰለም ታሪካቸው ነበር ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ልጃቸው ኢብራሂም አለይሂ ሰላም ሲሞት አለቀሱ እንባቸው ፈሰሰ في الصحيحين የመጣ من حديث انس ነው ገና ልጁ የ18 ወር ልጅ ሆኖ ነው የሞተው በዚህን ጊዜ እንባቸው ጠብ አለ عبد الرحمن بن عوف አያችሁ ደነገጠ فقال يا رسول الله ታለቅሳለና አንተ የአላህ መልእክተኛ ታለቅሳለህ فقال له الرسول يا ابن عوف انها رحمه እቺን ባይኮ የእዝነት እንባናት متفسው ان العين لتدمع والقلب يحزن ولا نقول الا ما يرضي ربنا وإنا بفراقك يا إبراهيم لمحزونون عين እንባን ታፈሳለች ቀልብ ታዝናለች እንደዛም ሆኖ አላህን የሚያዝስ ነገር እንጂ መጥፎ ነገር አንናገርም እኛን ጠለበ መሄድ ደግሞ አንተ ኢብራሂም ወይ እናዝናለን ብሎ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ይነግሩታል አየህ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም በህይወታቸው ላይ ለዲኑ ሲሉ ከሀገራቸው ተሰደው ወጥተዋል ከመካ የሚወዷት የሆነችው አገር አንተ ለዲኑ ተብለህ ከየትኛው ሀገር ነው የመጣው ረሱል እኮ ሰዎች እነሱ እንዳያናግሯቸው ለተለያየ ቀናቶች እዛ አካባቢ ያሉ ሰዎች ሁሉ እንዲቆራረጡ አድርጓል ባንተ ላይ ምን መከራ ደረሰበት አስታውስ ይሄን ነገር የረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ታሪክ ረሱል እንዴት ነበር ህይወታቸውን ያሳለፉት ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ከታት አንድ ቀን ተርቦ ከቤታቸው ወጡ ተርቦ መራባቸውን ጋር ተናገሩ መንገድ ላይ ይሄዱ ከአቡበክር ሲዲቅ ጋር ተገናኙ አንተ አቡበክር ሲዲቅ ምንድነው ከቤት ያስወጣክ ብሎ ጠየቃቸው ያ ረሱል አልጁዕ ሩቦይ ነው አቡበክር ሩቦት የሚበላ ነገር አጥቶ ለካ ድንጋይ ዘጋይቶ ሆድ ላይ አስሮ ይወጣው የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ሰላም ተርቦ ያን ጊዜ ሆዳቸው ሲከፍት ሁለት ድንጋይ ያስዋል የትኛው መከራ የደረሰብንኛ
ኑሮ ተወዷል እቃ ተወዷል እንዲህ ሆነ ومع ذلك መረጋጋት የለንም ማህል ሻይዶ ይሄ ነው የቀል መረጋጋት እኛ ጋር የለም ደስታ የለም ከኛ ርቀዋል ለምክንያቱ አላህ የሰጠን ኒዕማን ያስታወስን አይደለም ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ይሁሉ መከራ በእነሱ ጋር መጥቶም ومع ذلك አላህን ያመሰግናሉ ومع ذلك ደስተኛ ነበሩ ይሄ ደስታ የሚያመጣ ነገር ስለሆነ የረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም እናዳምጥ ነው ይሄን ይመስላል هذا بالله توفيق الله تعالى اعلم وصلى الله وسلم على نبينا محمد وعلى اله وصحبه اجمعين والسلام عليكم ورحمه الله وبركاته